پەيغەمبەر ھاياتى 23 يىل خىزمەت قىلغانلىق. بىردە بىر مۇئمىننى بەرگىلىمەي قاپ قالسا، مەجبۇر مېلىنى ئېلىپ جىھادقا ئىشلەتتىمۇ؟ ياق. ئىسلام تارىختا كۆرۈلمەيدىكۇ. تېخى بەزىلەر ئەكەلسىمۇ، ياخشى ئادەم بولماي قاپ قالسا، سىزنىڭ ھازىر لازىم ئەمەس دەپ تۇرۇقلۇق. ئىقتىساد بايا كەتمىدى، ياق. ئاي، خەندەك ئۇرۇشتا يەيدىغانغا نان يوق، قورساققا تاشنى تېڭىپ ئىشلەيلىك. مانداق تەلىم بېرىلدى بىزگە. يوقسۇزلۇقتىن يېگۈدەك نان يوق، قورساققا تاشنى تېڭىپ ئىشلەيلىك. باشقا نەرسە كۆز سالماقلىق. پەيغەمبەر ئۆگەتكەن دىن بۇ. بۇنىڭدىن كېيىن ئاللا نېسىپ قىلسا، ئاينداق بىر ياخشى ئىشلارغا نېسىپ بولۇشىمىز مۇمكىن. ئەمما بىز ئېنىق بىلىش لازىم، قېرىنداشلار. باكادىن باكاغا مەن جەننەتكە كىرىمەن دەپ، جەننەتنى غايە قىلىپ تۇرۇپ، جىھادنى شوئار قىلىپ تۇرۇپ، بىز قىلىۋاتقان ئىشىمىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھى خىلاپ بولسا، بىر كۈلكىلىك ئىشچۇ. قانداق ساراڭ ئەخمەق يا سەن؟ سەن ئەڭ ئەۋۋەل راست جەننەت ئالىي غايەڭ، رىزاۋۇللا ئالىي غايە بار بولسا، سەن ھەممىدىن كەچكەن بولغاندىكىن، ماڭغان ھەممە يولۇڭدا پەيغەمبەر ماڭغاندەك ماڭسەن-دە. بۇ كىتابۇللا سۈننىتى قولىمىز ئوچۇق تۇرۇپ، نېمىنى قىلغۇمىز كەپ قالسا، بىر ئامال دەرىجىسى دەيمىز ئۇنىڭغا. تەبىئىتىمىز نېمە كىرىپ قالغان بولسا، ھەي، بۇنىڭ دىندىكى ھۆكمى نېمە؟ خالىس تۇرۇپ بىر ئويلىنىپ باقايا دەيدىغاننىڭ ئورنىغا بىر ئامال قىلىپ، ئاشۇنى توغرا قىلىشقا تىرىشىمىز. نۇرغۇن تەلىم بىزنىڭ تەبىئىتىمىز ياقماي قاپ قالسا، قېلىپ قالىدۇ. ئىبلىسنىڭ خىيالى ئەمدى بۇ. ئايەتتە «مەن ئىتتەخەزە ئىلاھەھۇ ھاۋا» دەيدۇ شۇ. سىز كۆڭلىڭىز نېمىنى قىلغىڭىز كەپ قالسا، شۇنىڭغا ئەگەشسىڭىز، ئاللاغا ئەمەس، ئىبلىسقا ئەگەشكەن بولىسىز. ئىبلىسنى ئىلاھ قىلىۋالغان بولىسىز دەيدۇ. سىز ئاللانىڭ بەندىسى ئەمەس، شەيتاننىڭ قۇلىسىز. قىلغىڭىز كەپ قالغان ئەمەس، پەيغەمبەر تەلىم بەرگەننى قىلىسىز. دىن بۇ. سىزگە خوش ياقسۇن، خوش ياقمىسۇن، ئىدىيىڭىزدىن ئۆتسۇن، مەيلى ئۆتمىسۇن. پەيغەمبەر نېمە دەپ تەلىم بېرىدىكەن، بۇنى قىلىسىز. ئام مۇسۇلمانسىز. ئاللاغا قۇلچىلىق قىلسىڭىز، پەيغەمبەر تەلىم بەرگەن يولدا ماڭسىڭىز، ئاللانىڭ بەندىسى. نىيىتىڭىز، سالاھىيىتىڭىز نېمە بولسا بولسۇن، ئەمما قىلغىڭىز كەپ قالغاننى، تەبىئىتىڭىزگە كىرىپ قالغان، كاللىڭىزغا كىرىپ قالغان ئىش بويىچە ماڭسىڭىز، ئىبلىسنىڭ بەندىسى، ھاۋايى ھەۋەسنىڭ بەندىسىسىز، ئاللانىڭ بەندىسى بولالمايسىز ئۇ ۋاقىتتا. دىن بۇ. داۋاملىق ئۆزىمىزنى ئالداپ، پەپىلەپ كېلىدۇق شۇ. نۇرغۇن مۇنكەر ئىشنى قىلىپ كېتىپ بېرىپ، شەرىپىمىز ئالىم، تالىپ، مۇجاھىد، چىرايلىق ۋىۋىسكا نېسىۋلىقلىق، ئەمەلىيەتتە ئىسلامنىڭ ئۆلچىمىگە سالسام، ھالىمىز بىر يەردە، بۇ ئوشۇق ئاۋارىگەرچىلىك. بۇنداق ئۆزىمىزنى ئالداپ، ساختىكارلىق، رىياكارلىق بىلەن يۈرگۈچىلىك، پاك بىر كەسىپ بىلەن شۇغۇللىنىپ، ھالال ئىشلەپ، دۇنيادا كەتكەن ياخشى. سىز مادامىكى ئالىم، تالىپ، مۇجاھىد بولماقچى بولسىڭىز، راست پەيغەمبەرگە ۋارىس بولماقچى، راست ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلماقچى بولسىڭىز، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادا كۆرسىتىلگەن تەلىماتتىن قەتئىي چىقماسلىق شەرت ئاستىدا قىلىسىز ئۇنى. يول بۇ. نۇرغۇن پىرقىلار بار. خاۋارىجدا بولسۇن، مۇتەزىلە بولسۇن. ياخشى قىلماقچى. ئىسلامنىڭ نۇرغۇن شوئارىغا خىلاپلىق قىلىپ تۇرۇپ نۇرغۇن ئىش قىلىمىز دېگۈدەك. تارىختىن بېرى نىجاتقا ئېرىشەلمىگۈدەك. تارىختىن بېرى. شۇ ئاللا ياردەم بەرمەيدۇ-دە. ئۇ ئەھلى بىدئەتنىڭ نەچچە خىل تۈرى بار. پەقەت مۇشۇ تەسەۋۋۇپ نامى بىلەن خۇراپاتقا كىرىپ قالغانلا ئەمەس. باشقا سولچىلىقتا ئېشىپ كېتىپ ئەھلى بىدئەت بولغان، ئەھلى بىدئەت خاۋارىجلارغا ئوخشاش. خاۋارىجنىڭ جىق شوئارى جىھاد. نۇرغۇن مەسىلىدە ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئەقىدىسىگە، پەيغەمبەرنىڭ تەلىماتىغا خىلاپ ھالەت يولدا مېڭىقلىق. تارىختىن بېرى نۇرغۇن بەدەللەرنى تۆلەگلىك. تارىخ بىر قېتىم بىر ئىسلامىيەتنى ئىھيا قىلىۋاتقان بىر دۆلەت قۇرۇپ، ئۈممەتكە دىن خىزمەت قىلىش ئاللا نېسىپ قىلماقلىق. ئاللا بىلدى يا ئۇنىڭ نىيىتىنى. ۋابال، ئاپەت ئېلىپ كەلدى بۇلار دەپ نېسىپ قىلماي كېرەكلىك. شۇڭا بىز دىننى ئۆزىمىزنىڭ خاھىشىمىزغا بويسۇندۇرماي، نەپسىي خاھىشنى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا مۇتلەقەن بويسۇندۇرۇش لازىم. دىن بۇ. ئۈچىنچى مەسىلىدىن، ۋە ئەرادىكۇم دەيلىك. سىزنىڭ ئىززەت ئابرۇيۇڭلار بۇ ئەڭ مۇقەددەس دەيلىك. ھېچقانداق بىر مۇئمىن ئىككىنچى بىر مۇئمىننىڭ ئىناۋىتى تۆكۈش، ئىززەت ئابرۇيىغا چېقىلىش قەتئىي يولى يوق. ھەر تۈرلۈك نام بىلەن ئۇنى قىلمايدۇ، بۇ دېگەن بۇنداق، ئۇنىڭ ئەقىدىسى ئۇنداق، ئۇ بۇنداق دەي. ئاللادىن قورقاي. سەن راست مۇسۇلمان، راست موللا، راست مۇجاھىد بولساڭ، كىم بىر ئىسلامغا خىلاپ خاتا ئىشنى قىلىپ كېلىپ ئوغۇل بالىدەك، ئاخۇنۇم، سىز مۇنداق دەۋاتىسىز، يا ماشۇنداق قىلىۋاتىسىز، ما گەپنى كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللانىڭ ھۆكمى بۇكەن، سىز نەدە بۇنى، ئىسلامنىڭ ھۆكمى نەدە قىلدى دېيىش لازىم. بۇنداق دەيدىغان جۈرئەت، بۇنداق دەيدىغان بىر سەمىمىيەت، ئىخلاس يوق. ھېچقانداق تىرناق ئىچىدە سۇقۇم تاپالماقلىق. داۋاملىق يوق يەردە بىر-بىرىمىزنىڭ غاجاۋاتقان، سۇقۇم چىقىرىۋاتقان، ئۇنى دەۋاتقان، ئۇ بىر شۇملۇقنىڭ بېشارىتى شۇ. ئۇنداق دېيىشنىڭ مەن نېمە ئىش قىلدىم يا؟ بۇ غەيۋەتتى ھارام، ھەسەتتى ھارام، باشقىلارنىڭ ئىناۋىتى تۇرۇشتى ھارام تۇرسام، مەن قاتمۇقات ھارامنىڭ ئىچىگە كىرىپ قالغان بىر پاك ئىستىغپار ئىنساندەك ياشايا دېيىشىمىز لازىم بولىدۇ. بىز قاچان ئاش ئايەت، «ئىنناللاھە لا يۇغەييىرۇ ما بىقەۋمىن ھەتتا يۇغەييىرۇ ما بىئەنفۇسىھىم» دېگەن ئايەتتە تەلىم بېرىلگەندەك، ئۆزىمىزنىڭ ئىچكى دۇنيايىمىزدىكى كۈندىلىك ھايات قىلىۋاتقان مۇشۇ خىلدىكى شۇملۇق، رەزىللىك، ئاڭسىزلىقتىن قۇتۇلالىساق، سەمىمىي، مۇخلىس بىر مۇسۇلمان بولاپ، باشقا ھەر قانداق توپلۇم، ھەر قانداق شەخس كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللانىڭ روھى بويىچە مېڭىش ئاستىدا مۇقەددەس دىنىمىزغا، ئۈممەتكە خىزمەت قىلىدىكەن، ئۇنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشالايدىغان قانداق بىر شەخس، قانداق بىر كىم بولۇشىدىن قەتئىينەزەر، كىتابۇللا، سۈننەت رەسۇلغا خىلاپلىق قىلىدىكەن، ئالدىغا كېلىپ، ماشۇ خاتا بولۇپ قالدى بۇ، دەپ ئۇنىڭغا تۈزىتىش بېرەلەيدىغان مانداق بىر مەيدانغا كەلسەك، بۇ سەمىمىي ئىسلامىيەت بۇ. پەيغەمبىرىمىز ئۆگەتكەن دىننىڭ روھى بۇ. ئەمما بۇ ۋاقىتتا نىجاتلىققا ئېرىشەلەيمىز. شۇ قېرىندىشىمىز ۋەتەن قازان مۇستەقىل بولىدۇ، ئۇ بۇ دېگەندەك بىر نەرسىنى سوراپ يېزىپتۇ. سىز مۇنداق بولسىڭىز، ئاندىن كېيىن مۇستەقىل بولىدۇ. سىز پەيغەمبەرنىڭ تەلىماتىغا ئەينەن كەلسىڭىز، شەكلەن مۇسۇلمان ئەمەس. كاللىڭىز كىرىپ قالغان نەپسىي خاھىشقا چوقۇنۇۋاتقان مۇسۇلمان ئەمەس. پەقەت ئاللاغا قۇلچىلىق قىلىۋاتقان، پەيغەمبەرگە ئەگىشىۋاتقان مۇسۇلمان بولالىسىڭىز، ئاندىن كېيىن شۇ ۋاقىتتا دۇنيادىمۇ ئازاد بولىمىز، ئاخىرەتتىمۇ ئازاد بولىدىغان ھەقىقىي ئازادلىق ئاندىن كېيىن قولغا كېلىدۇ. بولماي قاپ قالسا شۇ، بىر تۈرلۈك ئىشلار بىلەن دۈشمەننى، كاپىرنى قويۇپ قاپ، ئەمدى ئۆزئارا جىھاد قىلىمىز. ئۆزئارا غاجىشىمىز. ئەمما ئۇيدا ماڭىمىز. بىز ئەسلىدە ھەر بىرسىمىز ئۆزىمىزنىڭ ۋۇجۇدىمىزنى بىر قېتىم تەكشۈرۈپ چىقىش لازىم. قانداق ياشاۋاتىمەن مەن؟ مەن يېشىم 30، 40، 40، 50گە بېرىپتۇم. بەرىبىر ئاللانىڭ ئالدىغا بارىمەن مەن. نېمە ئىش قىلدىم ئاخىرەتتە كىم ئۈچۈن؟ نېمە ئىش قىلىشىم كېرەكتى؟ ھازىر نېمە ئىش قىلىۋاتىمەن؟ دەپ ئۆزىمىزنى بىر قۇر تەكشۈرۈپ بېقىشىمىز لازىم، قېرىنداشلار. شەيتان ئىككى خىل شەكىلدە ئازدۇرۇپ كېتىدىكەن ئىنساننى. بىراز ئەقىدىسى سۇس، پاسىق تەرەپتىكى ئىنسانلارنى تېخىمۇ سۇسلاشتۇرۇپ، بوشاڭلىق بىلەن بىپەرۋالىققا ئۈندەش ئارقىلىق ئىسلامدىن ئۇزاقلىشىش دەۋاتسام، قىسمەن بىزگە ئوخشاش ئالىم ئۆلىما چالىراق بولسىمۇ ئوقۇپ توختاپ قالغان. بىز پەقەت جىھاد قىلماقچى مۇجاھىد ۋەسكىمىزدا ماسادىكىنىڭ بىر ئاشۇرۇۋېتىپچۇ. بۇ دېگەن باشقا دېگەن ئىشىم ئەمەس، باشقا ئەقىدىسى توغرا ئادەم ئەمەس دېسەڭ، بۇ كۈلكىلىك ئىشچۇ. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر مۆمىننىڭ ئىككىنچى بىر مۆمىننى ئۆزىدىن تۆۋەن كۆرمەسلىكى بۇيرۇقلۇقچۇ. سەن ئۇ ئەقىدىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەي تۇرۇپ، باشقىلارغا بۇ ھەقتە باھا بېرىپ، ئۇ دېگەن ئىش ئەمەس، بىز دېگەن مۇنداق دېسەڭ، تامامەن ئىبلىسنىڭ پىكرى ئەمدى بۇ. سەن ئاينداق ئالىي ئورۇندا بولغان تەقدىردىمۇ، ئۆزۈڭنى ئالىي تۇتقانلىقىنىڭ ئۆزى ئىبلىسنىڭ ئىشى. ئىبلىس ئاش كىبىرنىڭ تۈپەيلىدىن مەلئۇن بولاقلىقتا. سىز ئاينداق بولالىسىڭىز، ئەلھەمدۇلىللا، ماڭا ئاللا مۇنداق بىر پەزىلەت ئاتا قىپتۇ. بەلكىم ئاڭ قالغان مۇسۇلمانلار مەندىن ئارتۇقتۇ. ئاللا تېخىمۇ بىر ياخشى كامالغا يەتكۈزسە ئىكەن دەپ مانا غېمىدە بولىسىز. ئۇنىڭ غېمىدە بولماي، ئاخشام باشقا دېگەن ئەقىدىسى تۈزۈك ئەمەس، يا ئۇنداقچە، يا بۇنداقچە، بىز دېگەن مۇنداق ئالىي دەپ قالسىڭىز، ئىبلىسنىڭ بەندىسىسىز. سىز نېمە بىلىسىزكى باشقىلارنىڭ كۆڭلىدىكىنى؟ سىز نېمە ئىش قىلدىڭىز؟ باشقىلار نېمە ئىش قىلىپ كەلدى، نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ بىلمەيسىزكى بۇنى. پەقەت ئاللا بىلىدۇ، ياراتقان رەببى. ئاللا بىلىدۇ. ھەممەيلەن توپلىشىمىز. كىمنىڭ يۈرىكىنىڭ نېمە ئۈچۈن سوقۇۋاتقانلىقىنى، ھەر بىر نەپەس ئالغان پەيتتە نېمە ئويلاپ، نېمىگە خىزمەت قىلىۋاتقانلىقىنى ئاللا ناھايىتى ياخشى بىلىدۇ. ھەممەيلەن ئەشەگە بارىمىز، ئاللانىڭ ھېساب بېرىمىز. شۇڭا بىز ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى تەرەپتىن ئۆزىمىزنى كەمتەر تۇتۇشقا، قانچىلىك نېمەت كۆپ بېرىلگەنسېرى، ئۆزىمىزنى كەمتەر تۇتۇشقا بۇرۇلدۇق. كۆرەڭلەشكە، مەغرۇرلاشقا، باشقىنى كەمسىتىشكە ئەمەس. ئىبلىسنىڭ يولى يا بۇ. ئىبلىس دەيلىك. ئادەم ئەلەيھىسسالام سەجدە قىلىپ يۈرگەندە، خەلەقتەنى مىن نار، خەلەقتەھۇ مىن تىن. ئەنە خەيرۇن مىنھۇ دەيدۇ. مەن ئۇنىڭدىن ئەۋزەلغۇ. مەن دېگەن ئوتتىن يارىتىلغان، مۇنچە يىل ئىبادەت قىلغان ساڭا. ئۇ دېگەن لايدىن يارىتىلغان دۇز دەگلىك. دېگەندىن كېيىن ئاللا تائالا رەھمەتتىن قوغلاندى قىلىقلىق، مەلئۇن بولاقلىق. نەچچە يىل ئىبادەت قىلغانچۇ؟ ئادەم ئەلەيھىسسالام ئەمدى يارىتىلغان تېخى. كىبىرنىڭ تۈپەيلىدىن مەلئۇن بولاقلىق ئەمدى ئۇ. ئەسلى بىزگە پەيغەمبىرىمىز ئۆگەتكەن دىن بۇ. شۇڭا بىز قېرىنداشلار، ئىشنى باشتىن ئىسلاھ قىلىش لازىم. ھەر بىز ئەڭ ئەۋۋەل چۈشەنچىدە توغرا بىر چۈشەنچىگە كېلىۋېلىش لازىم. كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھى قاسى. ھەر بىر ئىشتىكى. يېتىپ ئاشقۇدەك ماتېرىيال باركى قولىمىزدا. بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ نېمە ئىش قىلىشىمىز لازىم؟ ئىسلامنىڭ روھىنى بىلىۋاپ بولاپ، ئەمما بىز قىلماقچى بولغان ھەر بىر ئىش دۇچ كەلگەندە، شۇ ئىشنىڭ كىتابۇللا، سۈننەت رەسۇل بېكىتىلگەن ھۆكمىنى مۇئەييەن بىلىۋاپ بولاپ، ئاندىن كېيىن شۇنداق قىلىشىمىز لازىم بولىدۇ. ئەمما باشقىلار ئۆزىمىزنىڭ بۇ ھالدا خەۋىرىمىز يوق، نەدىكىمىز. داۋاملىق باشقىلارنىڭ ھەققىدە باش قاتۇرۇپ، ئەۋەر ئۇرۇشقا بۇرماقلىق بىزنى. ھەممىنى ھېسابىنى ئاللاغا بېرىدۇ. ناھايىتى بىزدىكى مەجبۇرىيەت ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەر بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. بىز ھەق يولدا بولغان بولساق، باشقىلارنى چىرايلىق دەۋەت قىلىپ، شۇ ھەق يولدا ئاغاچ كېتىش، باشقىلارنىڭ شەرئىي خىلاپ گەپ، سۆز، ئىش ھەرىكەت قىلغىنى كۆرسەك، تۈزىتىش بىزنىڭ ئىمانىي مەجبۇرىيىتىمىز. ئەمما تۈزىتىشقان يەردىمۇ يوق، ياخشى تەشەببۇس قىلىدىغان يەردىمۇ يوق. بۇنى قىلغۇدەك ھالىمىزمۇ يوق. باشقا ھېچ كىشىنىڭ ئىشىنى ياراتمايدىغان، يا بىلمەيدىغان، يا ھېچ كىشىنى ياراتمايدىغان، ئەمما ئۆزىمىزگە پەۋقۇلئاددە چوڭ بىر باھا بېرىدىغان ئىش، مانا بۇ ئىبلىسنىڭكى سۈننەتلىرىنىڭ بىرسى، ئىبلىس قىلغان بۇ شۇ ۋاقىتتا. بىز ئىنساپ قىلىش لازىم. ھەر بىر مۇئمىن مۇسۇلمانغا ئاللا تەرەپتىن قانچىلىك نېمەت بېرىلگەنسېرى، شۇنچە قەدىرلەش لازىم نېمەتنى. تەشەككۈر ئېيتىش كېرەك. تەشەككۈر بۇ. كۆرەڭلەش. ئىبلىسنىڭ، قارۇننىڭكى، پىرئەۋننىڭكى سۈننىتى بۇ. ئاللا ساقلىسۇن. مەسىلەن، مەن بىر كۆرەڭلەي، مەسىلەن، مەن دېگەن ئالىم مۇنداق چىققانتىم دەپ. نېمە ئىش قىلدىمكى؟ مۇشۇ ۋاقىتقا قەدەر نۇرغۇنلىغان ئالىم ئۆلىما، نۇرغۇنلىغان مۇجاھىد ئۆتەگلىك قىلىۋاتقان ئىشىنى مۇمكىن قەدەر يوشۇرۇش تەرەپدارى. رىيا بولۇپ قالسا ساۋاب بولماي دەپتۇ، ھە. يوشۇرۇش تەرەپدارى. بىز شۇ. بىر كىم كېلىپ، «قارا خانىم، سىز قارى ئىكەنسىز، يا مۇجاھىد ئىكەنسىز، ئۆمرىڭىزدە نېمە ئىش قىلغان مۇجاھىدسىز؟» دېسە، نېمە دەيمىزكى؟ جىھادىي مەيدانغا بېرىش ئەمەس، خىيالىمىزدا يوقچۇ. بۇنىڭدىن كېيىن ئانداق ئىش بولۇپ قاپ قالسا، جىھاد قىلماقچى بولغان مۇجاھىد دەيمىز ئەمدى. ئەمما ئىددىئايىمىزنىڭ پەقەت پۈتۈن دۇنيانى بىز ئازاد قىلىپلا ئىسلامىيەت تىكلەپ كەتكەندەك بىر ئاڭ بار. بۇ ئاللا تائالا قۇرئاندا ئاللا سىزنىڭ ئەمىلىنى قارايدۇ دېگۈدەك. قۇل ئەمەلۇ فەسەيرەللاھۇ ئەمەلەكۇم ۋە رەسۇلۇھۇ. بىر ئىش قىلسا قۇرۇ گەپ قىلماي، ئاللا سېنىڭ قىلغان ئىشىڭنى كۆرىدۇ دېگۈدەك. ئەمەل ئىش يوق ھېچقانداق. شوئار چوڭ. بۇ توغرا بولمايدىكى. ئەمەلىي خىزمەت كېرەك، ئىش كېرەك. نەدە بىر ياخشى بولغان بولسا، بىر ئامال قىلىپ، پىتنە يىغىۋا، ھەر خىل پىتنە پاسات بىلەن بۇزغۇنچىلىق، توسقۇنلۇق قىلىۋاتقان، ياخشىنى قىلىشتا يوق. شوئارىمىز ناھايىتى ئۇلۇغ. بۇ قەستەنگە ئۆزىمىزنى ئالدىغانلىق، بىر خىل شەكلى ئۆزگەرگەن، قۇمۇشا دەپ قويىدىكەن بۇلار. شەكلى ئۆزگەرگەن ئالدامچىلىق، مەككارلىقتىن ئىبارەت. ئاللادىن ھېچنېمە يوشۇرالمايمىز، ئاللانى ئالدىيالمايمىز دېگەن. شۇڭا بىز ھەر بىر مۇئمىن مۇسۇلمانلار باشقىلارنىڭ جېنى، مال-مۈلكى، ئىززەت-ئابرۇيى، باشقىلارنىڭ جېنىغا، مال-مۈلكىگە چېقىلىش، قىسمەن بەزى ياخشى نىيەتلەر بىلەن چېقىلىۋاتقان ئىش بولۇپ قالغان بولسىمۇ، يا پاساتنى تۈگىتىش، يا ياخشى ئىقتىدار توپلاش نىيىتى بىلەن، بۇ تامامەن ئىسلامنىڭ روھىغا خىلاپ. بۇنى قىلىش قەتئىي بولمايدۇ. ئەمما بىز ئۈچىنچى مەسىلە، بىر-بىرىمىزنىڭ ئىززەت ئابرۇيىغا چېقىلىش مەسىلىسى، قېرىنداشلار، ھەسەتنى تاشلىۋېتىش لازىم. ئوچۇق مەردانە ئەركەك مۇسۇلمان بولۇش لازىم. كىمدىن، قانداق قۇرۇمنىڭ مەسئۇلى بولۇپ كەتسۇن، قانداق مۇجاھىدنىڭ ئەمىرى بولۇپ كەتسۇن، قانداق موللا بولۇپ كەتسۇن، بىزنىڭ رىزقىمىزنى ئاللا بېرىدۇ، شەخسى بەرمەيدۇ بىز رىزقىمىزنى. ئاللادىن قورقۇش لازىم. خاتالىق بولۇپتىكەن، شۇنداق يۈزتۇرانە تۈزىتىش يۈرۈش لازىم. قېشقا دەيدىغانغا بىر ئېغىز گېپىمىز يوق. بۇنىڭ ئۇشقاقتا داۋاملىق ئۇنىڭ، بۇنىڭ غەيۋىتىنى قىلىپ، باكادىن بىر ئورۇنغا مەلۇم بىر ياخشى كىشىلەر توپلىشىپ، بىر ياخشى ئىشقا سەۋەب بولۇپ قالمىسۇن، مۇشۇ بىر ئامال توزۇۋالساق بولۇپتۇ دېگەن شۇملۇق بىلەن بۇنداق ئىغۋاگەرلىك قىلىش ئەڭ رەزىل قىلمىشچۇ بۇ. ۋەل پىتنەتۇ ئەشەددۇ مىنەل قەتلى دەيدىك. نېمە ئۇ؟ شۇڭا بىز ھەر قانداق بىر ياخشى يولدىن قوللاپ-قۇۋۋەتلەيدىغان، قانداق بىر شەخستىن بىر ياخشى ئىش جارى بولىدىكەن، ئەتراپىغا زىچ ئۇيۇشتۇرغان كىم بولسا مەيلى. سىز مىڭ ئۇنىڭغا غىجىلىشىپ، ئاشۇنىڭ مەن غەيۋەت شىكايىتىگە ئىناۋەت تۆكۈشكە ئۇرۇشۇپ، شۇ يەرگە مەن چىقارمىسىن، ئاللا نېسىپ چىقالمايسىزكى، باكا ئۇ. سىز ئۇ ئەمىرلىك ئۇ سىز كەلمەيدۇ ئەمدى، ئاللا نېسىپ قىلمىسا. شۇ ئاللانىڭ ئاتاسى بۇ. مۇشۇ قېرىندىشىم مۇشۇ ئىشقا لايىق، ئاللا بۇنى ئاتا قىپتۇ. مەن بۇنىڭغا ھەمكارلىشاي دېسەك، ئىش پۈتۈتقان نەرسە. ئۆزىمىز ئازابلانمايمىز، بەلكى قەلبىمىزنى تاتىلاپ باكادىن باكاغا. نېمىشقا مەن قۇرۇق قالىمەن دەپ. شۇڭا مەسىلە بىز قانداق يەردە خاتا بولىدىكەن، ئوچۇق ئاشكارا تۈزىتىشىۋېرىدىغان، قانداق بىر ھەققانىي توغرا بولىدىكەن، ئوچۇق ئاشكارا قوللاپ-قۇۋۋەتلەيدىغان مۇئەييەن بىر مەيداننى بېكىتىش لازىم. يەنە بىر خاپىلىق، ئېنىق بىر مۇھەببەت، نەپرەت ئەمەس، يا مەيدانىمىز ئېنىق ئەمەس-دە، غۇۋا تۇرۇقلۇق. ھەي، بۇ سەن قانداق مۇسۇلمانكى؟ بۇ خاتا ئىشنى بايقىساڭ، كىمدىن سادىر بولسا بولسۇن، سېنىڭ داداڭ، بىر تۇغقىنىڭ بولسۇن، قارشى تۇرىسەن ئۇنىڭغا. بىر توغرا، ياخشى ئىش سادىر بولۇپتىكەن، كىم بولسا بولسۇن، قوللاپ-قۇۋۋەتلەيسەن. بۇ يا ياخشى ئىشنى قوللايدىغان مەيدانغا جىددىي كەلمىسەڭ ئىپادەڭنى بىلدۈرۈپ، يا بىر كۈن سىزدىن مانداق خاتالىق سادىر بولۇپ، ئۆزىگە دەپ تۈزىتىپ بېرىشتە يارىمىساڭ، تۇرساڭ بىر خىل بەزگە ئوخشاش، داۋاملىق ئىغۋا تارقىتىپ، نىپاق دەمدى بۇ. ئاللا كەچۈرسۇن. ئاللا ئىسلاھ قىلسۇن ھەممىمىزنى. مۇشۇ خىلدىكى شۇملۇقلارنى بىز تامامەن ئىچىمىزدىن تازىلىماي تۇرۇپ، ئىككى تۈرلۈك مەسىلە. بىرى، ئەقىدە كۆز قاراش مەسىلىسى ھەققىدە ھەممىمىز ئەقىدىمىزنى بىر قېتىم تەكشۈرۈپ چىقىش لازىم. مېنىڭ كاللامغا كىرىۋالغان مۇشۇ ئەقىدە، مۇشۇ ئەڭ ئالىي ئەقىدە مۇشۇمۇ؟ يا مەن خاتا چۈشىنىۋالغان يەرمۇ بارمۇ؟ مەن بىر ئىنسان بولغاندىكىن، بەلكىم خاتا چۈشىنىشىم مۇمكىندۇ. خاتا چۈشىنىۋالغان يەرمۇ بارمۇ؟ بىر تەكشۈرۈپ باقاي بۇنى دېيىشىمىز لازىم. بۇنىڭ مېنىڭ چۈشىنىۋالغىنىم تامامەن توغرا، مەندەك چۈشەنمىگەننىڭ ھەممىسى تامامەن خاتا دەپ قالساق، ئاللا ساقلىسۇن، ئىبلىسنىڭكى شاگىرتى بولغان بولىمىز، ئىبلىسقا سەپداش بولغان بولىمىز. ياق، مەنمۇ ئىنسان يا. مەن بەلكىم بەزى مەسىلىدە خاتا چۈشىنىۋالغان بولۇشۇم مۇمكىن. بىر ئىزدىنىپ باقاي دەپ، مۇشۇ ئېتىقادىي كۆز قاراش مەسىلىسى ھەققىدە ھەممەيلەن قايتا بىر قېتىم تەكشۈرۈپ، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادا ھەر بىر مەسىلىگە قارىتا نېمە دەپ تەلىم بەرگەن بولسام، شۇنىڭغا كېلىش لازىم. قىلغۇمىز كەپ قالغانغا ئەمەس. ئۆزئارا مۇئامىلە بابىدا داۋاملىق بىز ئۈممەتنىڭ مەنپەئەتى، ھەققانىيەت قەيەردە تۇرىدىكەن، جان تىكىپ بۇنى قوغدايدىغان، جان تىكىپ ئەمەس، كىچىككىنە ۋاقىت سەرپ قىلىپ قوغدىغىلى بولمايۋاتىمىز-دە. جان تىكىپ بۇنى قوغدايدىغان، خاتا نەدە تۇرىدىكەن، كۆكرەك كېرىپ چىقىپ، ئۇنىڭغا تەنقىد، زەربە بېرەلەيدىغان بىر خىل روھنى يېتىلدۈرۈش لازىم. بۇ تېخى يوق. ئۈچىنچىدىن، ئۆزئارا قەلبىمىزدىكى روھىي كېسەللىكلەر، بۇنى تامامەن سۈپۈرۈپ تاشلىۋېتىش لازىم بولىدۇ. ئاللا ئىسلاھ قىلسۇن ھەممەيلەننى. مانا ھەدىسنىڭ مەزمۇنىنى بىز تولۇق ئىزاھلاپ بولۇشقا ھەم ئىلمىي سەۋىيەمىز يېتىشمەيدۇ، ھەم ۋاقىت يار بەرمەيدۇ. ھازىر ۋاقىت ئېتىبارى بىلەن قېرىنداشلارنى پەيغەمبىرىمىزنىڭ سۆزلىرىدىن زېرىكتۈرمەسلىك مەقسىتىدە ئاخىرلاشتۇرىمىز. ھەممىمىزنى ئۆزىمىزنى ئىسلاھ قىلغان ھالدا ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىدىغان، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىدىغان مۇئمىن، مۇۋەھھىد، مۇجاھىدلاردىن بولۇشقا ئاللا نېسىپ قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت، ئاللاغا ئامانەت. گەپنى ئۇزارتىپ سالغانلىقىمىز ئۈچۈن قېرىنداشلاردىن كەچۈرۈم سورايمەن. مەخسۇم ھاجىمدىن ئاللا رازى بولسۇن. بۈيۈك ئۇستازىمىز ۋە يولباشچىمىز، رەھبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەججەتۇل ۋىدادا قىلغان نەسىھەتلىرىدىن بىر پارچە ھەممەيلەنگە سۇندى. ئاللا تائالا بۇنىڭغا ئەمەل قىلىشىمىزگە، ۋىجدانىمىز، روھىمىز، قەلبىمىزگە، ئېتىقادىمىزغا سىڭىپ كېتىشى ۋە ئەمىلىمىز بىلەن بۇنىڭ ئىزھار ئوتتۇرىغا چىقىشىنى تىلەكداش بولىمىز.